السلام عليكم ورحمة الله وبركاته. سلامي جوكتو إدانا چگنايان ياد آوری بد نتی دی سلسلوار جاریت بی یاننا هر جغی مبتلا گوایت بی هر جغی بیشتر و اکثر یاننا لا فوق بیت بی یاننی دل سر کن د احکام کن بیان گوینیت و بیان سونست واین دس بیان گوایت درینگی موضوع پسنگتی احکام مبتلائین یاننا هر جغی گرفتار گوایت بی یعنی که فوق باید بی دل سر کن این دینی مسائل کن این درینگی گم گوهی سوال پدو این آیا دوسه هیدی دور پا بینو اکثر نن کنینو دیش یود دیش انتنیه یود کیبل یود مختلف آلات کن اونسه یود دیومی بارینو مراجع ازام کنین نظریو چی یود مراجع ازام کنی فتوا پچیود آیا دی ڈس انٹنیا ضربیت پون کیبل ضربیت پون وغیرہ وغیرہ دیوں آیا یوز بیایت پو استعمال بیایت پولو چی حکم جمینیت کون سی آیت اللہ امام خامنائی حفظه اللہ فی اپوسی کسل بیون کی دی آلات کن ڈس انٹنیو زسنرے اور یونو صوفو دی کیبل کن زسنرے ایک یعنی مفید فائدت ہن میت پی ایک آلات چین ایک نوع چین ایک ذریعین دیوں ذریعے کا یعنی ناسی علمی یعنی پیشرف بد دیوں ذریعے کا یعنی قرآنی مختلف پروگرام کن یعنی ناسی تد دون یعنی ناسی سنابت بذاته وفي نفسه دی آلات کن لتسننے دیوں چا مانع چیمت آگا کسل بیموت اشکال مدر کسل بیموت لیکن دی نوع پا بینو استعمال پینیوت یعنی ناسی یعنی لیحمل لسینو یعنی ناسی اگر یوز بسنا استعمال بہنا دینے طریقیت دینے ثواب چیوت دینے حکم چیوت اور یعنی ناسی چامن راہ کنی لم کنی یعنی ناسی یوز بسنا استعمال بہنا دینے حکم چیوت لہذا آگا کسل بیموت کہ لیحمل لس کنی گاسو چیسی استفادہ بسنا یوز بہنا دون لیحموین دون ثوابیت من جملة علمی میدان کنینو قرآنی میدان کنینو پیشرف هر قسمی لیحمل کنینو لیحموین لیکن چامن راه کنین گاسو چیز استفاده بس نره دون جائز منزره کسل بیون سید یون صف آیت الله سستانی فی اپوسی کسل بیون کی اگر ندا لن فید پیدی دیش پو یا نان کون فید پیتان فید پیدی کیبل پو اگر مفسد میدو حرامی یعنی مبتلا گوید پی ذریعہ میدوک اور یونت صفا حرامی یعنی مبتلا میگو مفسد یعنی مبتلا میگوید نره کسل بیمون جائز این اور یونت صفا اگر یعنی ناسی چنگمن فیلم کن لا چنگمن لس کنی یعنی ناسی یوز بیاید پی فری استعمال بیاید پی فری کس نره آقا کسل بیمون کی دیون استفاده بیاید پو اور لن میید پو اشکال نیود و حرام انزر آقا سی کسل بیمون سد اور یونت صفو سوال آیا دی ڈس انٹنیا اور یونت صفو کیبل چونگ لین بیایت پو خرید اور فروش بیایت پو چی حکم چیت آیا جائز این یامین حکم پو چیت فتوای پو چیت آیت اللہ امام خامنائی دام عزو پیا پوسی کسل بیون سد کی دی آلات پو ڈس انٹنیا زرے کیبل کن زرے مختلف آلات کنیت کی دیون قابل استفادہ ان اگر گاسو چیسی لیحمو حلال اور جائز لم کنینو استفادہ بیایت پو لن نارے ہم لن میت پو ہم چون میت پو جائز نظر کسل بیون سکت لیکن گاسو چیسی لنو کی کھوسی چامن راہینو استفادہ بیگ گناہ لمن کھوسی استفادہ بیگ حرامی لمن کھوسی استفادہ بیگ لنو ہم لن مو حرامی نظر کسل بیون سکت ہم چون میت پو حرام انزره کسل بیون سد یونت صف آیت الله سستانی فی اپوسی کسل بیون کی چون لن بیاید پو جائز من ده صورت پینو کی انسان لا یقین دکتوک و اطمینان دکتوک کی دی لن خند پو بسی چنگ من راهی نو فپل بکرد چنگ من راهی نو کسی دیو چلائی بیا کرد دیو یوز بیا کرد زربید بخل اطمینان دکتوک کل یقین یوت ناره آغای فی اپو کسل بیون جائز من زره کسل بیون